اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پيريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. پاڪستان ۽ چين وچ ۾ دهشتگردي لاء زيرو ٽالرنس پاليسي تي اتفاق، ٻنهي ملڪن وچ ۾ ٻطرفو سيڪيورٽي تعاون وڌائڻ تي به اتفاق، ڏکڻ ايشيا ۾ هڪ طرفن قدمن جي مخالفت، تڪرارن جي پرامن حل تي زور، ڪشمير مسئلي تي گڏيل قومن جي قراردادن جي اهميت تي اتفاق. بيجنگ ۾ پاڪ چين اسٽريٽجڪ ڳالهين بعد پڌرنامو جاري، ساڪٽار ۽ چيني پرڏيهي وزير جي صدارت ۾ پاڪ چين ڳالهيون ٿيون، پاڪستان پاران هڪ چين پاليسي، تائيوان، سنڪيانگ، تبت ۽ هانگ ڪانگ تي چين جي حمايت، چين پاران پاڪستان جي خودمختياري ۽ دهشتگردي خلاف جنگ جي حمايت جو اعلان. آمريڪي صدر پاران هڪ ڀيرو ٻيهر وينزويلا جا معاملا پاڻ هلائڻ جو اعلان، ڪولمبيا، ميڪسيڪو، ڪيوبا ۽ خطي جي ٻين ملڪن ۾ به ڌمڪي، ڊونلڊ ٽرمپ چيو آهي ته وينزويلا جا انچارج اسان آهيون، ڪولمبيا کي بيمار شخص پيو هلائي، هو گهڻو عرصو اقتدار ۾ نه رهندو، آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته ميڪسيڪو نظام درست نه ڪيو ويو ته آمريڪا کي ڪجهه نه ڪجهه ڪرڻو پوندو، ڪيوبا ڪرڻ جي ويجهو آهي، فوجي مداخلت جي ضرورت شايد نه پوي. وينزويلا جي صدر کي اڄ نيويارڪ جي عدالت ۾ پيش ڪيو ويندو. نڪولسن مادورو ۽ سندس گهرواري خلاف چارج شيٽ تيار، دهشتگردي، ڪوڪين جي امپورٽ جي سازش ۽ هٿيارن جا ڏوهه شامل. چارج شيٽ ۾ چيو ويو آهي ته مادورو منشيات نيٽ ورڪ جي سرپرستي ڪئي. ميڊيا موجب مادورو جي گهرواري مٿان مالي ۽ انتظامي سهولتڪاري جو الزام آهي. ڏوهه ثابت ٿيڻ تي مادورو ۽ سندس گهرواري کي عمر قيد جي سزا اچي سگهي ٿي. وينزويلا مٿان آمريڪي اڳرائي خلاف آمريڪا سميت مختلف ملڪن ۾ مظاهرا، نيويارڪ ۾ بروڪلين حراستي مرڪز ٻاهران شهرين جو ٽرمپ خلاف احتجاج، تيل لاء رت نامنظور ۽ وينزويلا جي آزادي جي حق ۾ نعرا، ترڪيه ۾ به شهري وينزويلا مٿان حملي خلاف روڊن تي نڪري آيا، استنبول ۽ انقره ۾ هزارين شهرين جا احتجاجي مظاهرا، اسپين ۾ شهرين پاران آمريڪي سفارتخاني تائين احتجاجي ريلي، ٽرمپ خلاف نعريبازي، ڀارت جي به مختلف شهرن ۾ آمريڪا خلاف احتجاجي ريليون. پاڪستان پاران وينزويلا جي تبديل ٿيندڙ صورتحال تي ڳڻتي ظاهر، پاڪستان جو چوڻ آهي ته بحران جي حل لاء عالمي قانون جي پاسداري ضروري آهي، يورپي يونين پاران ڌرين کان ڇڪتاڻ گهٽائڻ جو مطالبو، ميڪسيڪو ۽ اتر ڪوريا آمريڪي ڪارروائي کي عالمي قانون جي ڀڃڪڙي قرار ڏئي ڇڏيو. پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ اڄ به زبردست تيزي، هنڊريڊ انڊيڪس 1,81,000 پوائنٽن کان وڌي ويو، ٽريڊنگ دوران هنڊريڊ انڊيڪس ۾ 2500 پوائنٽن جو رڪارڊ اضافو. سڄي دنيا ۾ رهندڙ ڪشميرين پاران اڄ حق خود اراديت جو ڏهاڙو ملهايو پيو وڃي، مظفر آباد سميت آزاد ڪشمير جي مختلف شهرن ۾ ڀارت خلاف احتجاجي ريليون ۽ مظاهرا، 5 جنوري 1949 ۾ يو اين ڪميشن ڪشميرين جي حق خود اراديت جي قرارداد منظور ڪئي هئي. ڀارت 5 جنوري 2019 جي قدم سان گڏيل قومن جي قرارداد جي ڀڃڪڙي ڪئي. نوابشاهه ۾ گجرا واهه کي گهارو، ڪچي آبادي ۽ ڳوٺ پاڻي هيٺ، شهر مان نڪرندڙ واهه کي ڪينچي پل وٽان 30 فوٽ گهارو پئجي ويو. ڪچي آبادي سميت مختلف ڳوٺن جي گهرن ۾ پاڻي داخل، سوين ايڪڙ فصل به متاثر، وڏي جدوجهد بعد گهارو بند ڪيو ويو.